اڄ ته بابا حد ٿي وئي صفا. حد ٿي وئي؟ ڇا ٿيو؟ صفا حد ٿي وئي. ڇا ٿيو ڇورا ڦاٽ ته سهي ڪئي آ ته. پنهنجو ميمبر ناهي ميمبر. ها ها ميمبر صاحب ڪريم خان. اليڪشن ۾ بيٺو آ سلام به ڪونه ڪندو هو جيڪو. ها ها پنهنجو ڳوٺ جو چڱو. ها اهو ئي. ها ها. بابا جيئن آيو ڪار تان لٿو ائين ڀاڪر پائي مليو. توکي؟ مون کي. بابا پڇي ڪهڙا حال اٿئي خوش آهين پڇي وڏو. تنهنجو ڀاء ڪارتوس ڪٿي آ؟ مان چيو اهو به اتي ئي آ. اهو ٽائيٽ سان معنيٰ منهنجو به پڇيائين. تنهنجو به پڇيائين. باقاعده سان ايڏو خوش هو ڇا؟ الائي ڇا جي ڪري به ٻٽا ٻٽا ڀاڪر چمي پاتائين مون کي. صفا ڀوتار توکي. مون کي بابا مان ته حيران ٿي ويم اڄ ته مان ڏاڍو خوش آهيان. ته رستي تان لهي پيو. ها صفا لهي پيو. هيڏي اس ۾. اس ۾ اس ۾. نه ڏٺائين ڪا گرمي اس ڇا نه نظر نه آيس. ڪجهه به نه بابا ڏسين ته هاڻي تون اڄ. الائي فقير ٿي ويا هاڻي ته. فقير ٿي ويا. هاڻي فقير ٿي ويا. ها مان معنيٰ صفا درويشي واري. هاڻي ٻانهون ٻڌي ٻانهون ٻانهون فقير ٿي ويا. پر ڇورا ڳالهه ته ٻڌ مان به اڇي ڏاڙهي اچي ڪئي آ توکي خبر آ توکي ڀاڪر پاتائي ڇو. ڇو پاتئي. لعنت پوي مٿو بي ڊي اي جي اليڪشن آ. ۾